السلام عليكم، معكم ميس دعاء. Today we are talking about mass and weight. Okay, mass and weight. What is the meaning of mass? Mass, the amount of matter in an object. Amount of matter in an object. For example, if I have cube of food, amount of food in this cube, it's mass of cube. Okay, so we can define mass, the amount of matter in an object, right? Okay, now we will talk about the properties of mass. Number one, the properties of mass. Number one, the mass of an object increases when the amount of matter in it increases. يعني ايه؟ يعني انا ممكن اقول for example, if I have small cube of iron and big cube of iron, which one of them has larger mass? مين فيهم larger mass؟ Sure, the big cube of iron. Okay, why? Because it has larger amount of iron. لأنه عنده كمية حديد أكتر. Okay, so the mass of an object increases when the amount of matter in it increases. So the mass depends on the amount of matter. The mass depends on the amount of matter. ممكن هنا يجي question complete. يقولك ان الماس depends on نقط، تقول له تكتب the amount of matter. اوكي، طيب number two بيقول ان the mass has no direction، يعني ملهاش اتجاه، ما بحددش اتجاهها. اوكي، mass has no direction. number three، the mass is a constant value and it doesn't change by changing the place. يعني بيقولك ان الماس is a fixed value or constant value، يعني ليها قيمة ثابتة ما بتتغيرش باختلاف مهما اختلف المكان. اوكي، يعني الماس on moon equal mass on earth. right، طيب ممكن هنا يجي give reason، يقولك the mass of a person on moon equal its mass on earth because the mass doesn't change by changing the place. يعني ان الماس ما بتختلفش ايه مهما اختلف المكان. like ده بيجي يجيب reason كتير. تمام. now we will study or we will talk about the measuring units of mass. mass is measured by gram, kilogram or ton. gram or kilogram or ton. طيب ال ton it's used to measure the very big masses. للايه؟ للobjects have very big masses. تمام. طيب الكيلوغرام it equals the mass of 1 liter of distilled water or this water. تمام. طب it's suitable for measuring large masses as fruits and vegetables. يعني ان الكيلوغرام دي بتبقى ايه؟ بتبقى للماس الاوبجكتس اللي ليها large masses. تمام، زي الفروتس والفيجيتابلز. تمام. طيب الجرام بقى، الجرام it equals the mass of 1 paper clip. 1 paper clip اللي هي بتبقى الدبابيس الصغيره. زي ايه؟ بيقولك ان هي it's suitable for measuring small masses such as jewelry. تمام، دي الجرام. يبقى الجرام زي البيبر كليب او ايه، او الجولري. طيب زي ايه؟ هوريكم البيبر كليب زي هي دي البيبر كليب. اوكي، طيب
So, the measuring units of mass. جرام or kilogram or ten. واحنا عرفنا the difference between زي ما عرفنا الفرق ما بينهم. تمام؟ Now we will talk about the measuring device. The measuring device of mass. Mass is measured by different types of scales. As types of scales are number one, two arms scale, divide into balance scale, sensitive scale, أول حاجة البالانس سكيل that is used to measure the large masses as cheese and vegetables. يعني بتقيسي بيها التشيز الجبنة أو الإيه أو الفيجيتابلز. لما بتيجي تجيب خضار أو تشيز, تيجي تجيب فيجيتابلز أو تشيز, بتعمل إيه؟ بتلاقيه بيوزنها لك على حاجة اسمها البالانس سكيل. تعالوا نشوف شكله. ده اسمه البالانس سكيل. بيحط هنا ايه اللي هو الستاندر, تمام, ويروح ويحط هنا, ونحن احنا نحط هنا الاوبجكت. طب وبعد كده ايه بنحصل على الريزلت, الماس بتاعت الاوبجكت اللي احنا ايه اللي احنا بنقيس لها. اوكي, طيب الستاندر بقى ممكن يكون مثلا كيلوغرام, 1 كيلوغرام, 2 كيلوغرام, anyway. تاني حاجة number 2 sensitive scale that is used to measure small masses as gold and chemicals. ده بيبقى ايه زي ميزان حساس بنقيس بيه الحاجات اللي هي صغيرة جدا زي الجولد والكيميكالز. لو انا رحت عن لو انا رحت اشتريت رينج خاتم, بتقيسه بالسنسيتيف سكيل. زي بيبقى سنسيتيف سكيل, تيجوا نشوف شكله. تمام, ده السنسيتيف سكيل بنقيس بيه الحاجات الصغيره جدا. بنحط الاوبجكت اللي احنا عايزين نقيس لها الماس هنا, والريزلت بتظهر دايركت على ايه على الجهاز ده. نمبر 3 اللي هما بقى عندهم 1 arm, يعني دول عندهم 2 arms. يعني ايه 2 arms؟ يعني ايه يعني كفتين كده بنقيس عليهم الايه الماس بتاعتنا. نيجي بقى نمبر 2 اللي ليهم 1 arm scale, بيتقسموا divide into لايه لحاجتين, نمبر 1 digital scale, نمبر 2 pointer scale. digital scale ده بيبقى شكله, تمام, بنقيس بنفس برضو ايه الطريقة, يعني بنحط هنا الاوبجكت وبرضو بتظهر ايه الريزلت دايركت. اوكي, طيب البوينتر سكيل بيبقى نفسه, بس ايه بيبقى بوينتر كده زي حاجه مؤشر بتشوفه, تمام, ده بيبقى شكله بتشوفه. هو المؤشر ده بيظهر لك الايه الماس بتاع الريزلت بتاع الايه بتاع الاوبجكت اللي انت عايز تقيس لها الماس. تمام, احنا كده عرفنا الفور تايبس اوف ايه اوف ماس ميجرمنت. تمام, يبقى احنا كده خدنا قلنا ان the measuring devices of mass بتتقاس four types of a of scale, two اللي هما ليهم two arm scale, balance scale, sensitive scale, اللي ليهم one arm scale, digital scale, والa pointer scale. تمام, اوكي. بيقولك ان الماس equal total mass of the standard masses on adding the masses, we must sure that they are similar in the units. يعني ان انا لما اجي اجيب الماس بتاعت اوبجكتس معينه ما ينفعش لازم انا استخدم نفس الايه نفس اليونتس. يعني ما ينفعش اقول اوبجكت بالجرام ماينس ايه اوبجكت بالكيلوجرام, لا, تمام, لازم اخليهم نفس اليونتس بتاعتها. وهناخد التحويلات من جرام او من كيلوجرام لجرام ومن جرام لكيلوجرام ايه later. تمام, بيقول لك ان الماس اوف ليكويد ايكوال m2 ماينس m1, m2 ايكوال ماس اوف جلاس اند ليكويد, m1 ايكوال ماس اوف جلاس. فور اكزامبل اف اي هاف مثلا كوب اوف ووتر او جلاس اوف ووتر, وانا عايزه اجيب
ال mass of water. يبقى I want to calculate the mass of water. هجيب ايه بقى؟ هروح حاسبه ان ال mass of glass and the water اللي هو ال liquid minus ال ايه؟ ال mass of glass عشان اجيب ال mass of water. فهمتوا الحتة دي؟ واكيد هناخد عليها اسئله كتير في الايه في الـ في الـ في الاكسرسايز بتاعتنا او في الهوم ورك، او احنا هنحل مع بعض اسئله كتير على الجزء ده. يبقى تعالوا نعمل ريفيجن سريع كده عن اللي احنا خدناه. احنا خدنا عرفنا يعني ايه ماس، وات ذا مينينج اوف ماس، وقلنا ان الماس ذا اماونت اوف ماتر ان ان اوبجكت، تمام. وخدنا البروبرتيز اوف ماس، اوكي سوري، خدنا ال properties of mass، وخدنا ال measuring units of mass، وقلنا انها بالجرام والكيلوجرام والطن، وخدنا what is، وخدنا ال difference between them، تمام، وخدنا ال measuring devices of mass، وعرفنا ال types، types scales بتاعتهم، عرفنا اشكالهم بتبقى عاملة ازاي، تمام. كده احنا خلصنا الجزء على part 1 على الماس. ان شاء الله هنكمل ايه وناخد الويت، وهشرح لكم كل حاجة عنه، وهناخد يعني الفرق ما بين الماس والويت، تمام.